اڙي يار، مون کي هڪ ڏک ڏنو ٿي ان ڪني ڦٽڪار. جيڪر تون انصاف ڪجانء، منهنجي يار گڏل جي هڪ سٽ به نه ٻڌين ها. اي بابا. استاد، او استاد، دعا ڪر، دعا ڪر ته تو واريون سڀ خوبيون مون ۾ اچي وڃن ته جيئن منهنجو ڀاڳ ڀيڙو ڏي، ڀيڙو، ته جيئن مان به تو وانگر ملڪ جو مشهور فنڪار ٿي اصل ملڪان ملڪ مشهور ٿيان. آمين. سڌو ٿي استاد، سڌو ٿي. اڄ هيڏي پٽ پيٽي پيراڻا، هيڏي هيڏي اڄ ڳالهه ٻڌ پٽ. ٻڌاء ٻڌاء. اڄ اداڪاري ڪرنا ڪوئي بچون ڪا کيل نهين پٽ. اڄ تيل نڪلتا هي تيل جب ڪيميرا چلتي هي هيڏي ڏس الا. واهه جي ڳالهه ڪئي ٿئي استاد. اصل ڪمال جي ڳالهه ڪئي ٿئي. صفا ڪمال جي ڳالهه ڪئي ٿئي. ڇا آهي جو مان به سڄي عمر فن کي ارپي آ. هاڻي تيل نڪري يا گيس ته ملڪ ته هونئن ئي خوشحال ٿيندو ني. اڙي بابا اجايو ٿو خوابن جي دنيا ۾ غوطا کائين. اڙي ڇا رکيو آهي هن ڊرامن ۾؟ ڇا رکيو آهي هن فلمن ۾؟ جيڪڏهن اداڪاريء جا جوهر ڏيکاريا ٿي نه بابا سياست ۾ ڏيکار، سياست ۾، ڇو ته سياستدان کان وڌيڪ ٻيو ڪو به اداڪار ناهي. ها ان ڪري چوانء ٿو ته اچ ته سياسي دنيا ۾ پير پايون. ها. هاء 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 گيت ڳايون رنگ لايون سڀ چڙهايون الا گيت ڳايون رنگ لايون سڀ چڙهايون الا. مينهن وسن سک جا ڏينهن اچن سنگتي سڀئي ٿا ڳايون. ٻيو ٻيو. واھ واھ جو سر سان سر ملايو اٿئي استاد واھ جو سر سان سر ملايو اٿئي. آئي. اڙي اهو ته ٺيڪ آ پر هي ليڊر ڪاڏي ويو؟ استاد باقي هي ائين نه ڪري ته ليڊر ڪيئن ٿئي؟ ها ليڊر سڏائي ڪيئن؟ بيٺي بيٺي اوچتو ائين گم. هاڻي ڏسجانء اڳلي اليڪشن تائين پنهنجي تڪ وارن کي نظر به نه ايندو، هٿ ملائي. ۽ انهن سان ملندو به نه، گولڊن هينڊ شيڪ. ڪٽ ڪٽ استاد جو اڙي صبح سان ڌمچر لاٿو اٿو ها. توکي ته خبر آ ته استاد سوڍل سوڍائي ۽ ليڊر ڪرم مون سان روز دل پشوريون ڪندا آهن، دل پشوريون. چڱو چڱو پري اچ پري اچ. اڙي تون به پري اچ. پر جي جيڪڏهن ايترو تڪڙو آ نه پٽ ته پوء صبح سويل اٿندو ڪر مون جيان اٿي پوء اها هوائي فائرنگ ڪندو ڪر. ڇا مطلب؟ اڙي هن وقت بيت الخلا مصروف العمل آ. استاد گلاب گگرو اندر پيو ٿو سرن جي صفائي ڪري نڀاڳا. استاد بيهجانء بيهجانء ڇا جو توهان کان اڳ ۾ مان اٿيو آهيان. ۽ جڏهن مان اٿيو آهيان ته پهريان منهنجو وارو آ. منهنجي پيٽ ۾ به ڦڻيون اٿ. مان چاهيان ٿو ته تڪڙو رليز ڪري اچ. ڇا چئو ڙي وارو، مان ڊائريڪٽر آهيان ۽ تون اداڪار، توکي مون کي فالو ڪرڻو آ، پوء اچ بيهه. اڳتي نڪرندين ته ڪڏهن به ڪاميابي ڪونه ملندئي. استاد، ٺيڪ آ، وڏو آ، پهريون تون وڃ، مان پوء پاڙي واري مسيت جي ڏهين رپين واري ۾ ڦن ڦٽڪائي ٿو اچان. منهنجو مطلب بس رليز ڪري ٿو اچان. ٺيڪ آ ڀاء، ڏاڍي جي مٿي کي ٻه لٽون ڇا چئبو آ؟ تنهنجو ئي ڀت گهاٽو استاد، تون وڃ ڀلي. ڇا جو ڀت گهاٽو ها؟ هل ناڪام اداڪار هل. استاد رنگيلا، استاد رنگيلا، وري بيعزتي ٿي پئي. دعا ڪر، دعا ڪر ته ههڙن ڊائريڪٽرن جا مان ڏند کٽا ڪيان. هل هل ڏند کٽا ڪندو. استاد کي دعا چيو، دعا چيو آ ته جيئن منهنجو ڀاڳ به ڀيڙو ڏي. عرض ڪيو آ. ڪٽ! مان جڏهن فلم ٺاهيان نه پوء توکان گانا لکرائيندس. في الحال چپ. استاد مان ڪاٿي هل هل. اڙي وڏو ڪو چوائي باز آ يار. اڙي تڏهن هن ڪا فلم ٿي ملئي نه ڪو ڊرامو. ڪنهن جا وٺي ٿو مفت ۾ اداڪارن جون چانهيون پيئندو. نڀاڳو. ڇڏ نه استاد ڇڏ نه نڀاڳن کي. ويهه ويهه بسم الله ويهه ويهه ويهه. بيهه استاد بيهه. ڳالهه ٻڌ استاد. ڄڻ اڄ هڪڙو عرض آهي. محتاج. چيو. ها عرض اهو ته استاد مان نئين شيء لکي سگهان ٿو. صبح ميرا ۾ نازل ٿي آ مون تي هيء ڪمال جي شيء. ٻڌاء سائين. اها ٻڌ ان جي ڌن ڇا. ٻڌ استاد عرض ته اٿم. پٽاٽا پاروٿا نه ٿيندا، عشق آلو نه ٿيندو. پٽاٽا پاروٿا نه ٿيندا، عشق آلو نه ٿيندو. جي استاد جي. پ ٽ ٽ پ ٽ ٽ پ ٽ ٽ پ ٽ ٽ پ ٽ ٽ پ ٽ ٽ ا پروٿا پ. واه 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 استاد واه. يار تنهنجو خيال ڀلو آهي پر. پر ڇا استاد؟ اها جيڪا لفظن ۾ پارون ٺاهپ ۽ آلا آڻيا اها يار مزو ڪونه ٿي ڪري. نه ٿي ڪري ته خير آ استاد. ها ٻي شيء ٻڌ ٻي کوڙ سوا لک شيون ٻڌائين. ها هيء شيء ٻڌ هيء صفا غضب جي شيء ٿي استاد. مولا ٿو ڄاڻي چئي کڻي چپ ڪر استاد. اڄ جو جڏهن کان محمد ٿيو ٿئي. جڏهن کان منهن مٽيو ٿئي. هاء هاء. اڙي پوء پوء. جڏهن کان منهن مٽيو ٿئي. پوء ڪهڙو منهنجو آڱوٺو پٽيو ٿئي. پوء ڪهڙو منهنجو آڱوٺو پٽيو ٿئي. مصرع استاد ڪمال جي ته مصرع آهي ٻڌ ته سهي هيانء ٺري پوندئي. چٺي چپاتي آهي پنو سائو. چٺي چپاتي آهي پنو سائو. اڙي اسان خوش چاڪ چڱا ڀلا چها پنو کائو. اڙي جڏهن ڪا عشق اسان جو ير لڙ ۾ لٽيو ٿي. پوء ڪهڙو منهنجو آڱوٺا پٽيو ٿي. پوء ڪهڙو منهنجو آڱوٺا پٽيو ٿي. ها سائين ٺيڪ آ ٺيڪ آ هاڻي هلي مون کي چانهه پيار ته مان تنهنجي انهي آڱوٺي جهڙي غزل جي ڌن ٻڌان. ڇا مطلب؟ مطلب ته ٿلهه ٻيهر ٻڌان. هاڻي ڪيم به ڪم جي ڳالهه. سڏ ڪونه آيو استاد، سو ڀيرا ٻڌايانء. جڏهن کان منهن مٽيو ٿي، پوء ڪهڙو منهنجو آڱوٺا پٽا ٿئي، پوء ڪهڙو منهنجو آڱوٺا پٽا ٿئي. جڏهن کان منهن مٽيو ٿي. هاء هاء هاء. هاء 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 پوء ڪهڙو منهنجو آڱوٺو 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 آڱوٺو. ڪهڙو منهنجو آڱوٺو پٽ. هاڻي هيئن ٿا ڪيون تو واري انهي غزل جو عنوان ئي رکون ٿا آڱوٺو. توکي به آڱوٺو، مان کي به آڱوٺو، اصل ڏس ٻڌڻ وارن سڀني کي آڱوٺو. هاڻي هاڻي هل هلي مان کي چانهه پيار هل. جڏهن ويهه ته ٺهي گلاب توکي سدا يار چڪر پوندي آ. ڪنهن ماڻهو جو خيال به ڪندو ڪر. جڏهن حال پنهنجا تنهنجي حالن جي آئي. جڏهن ته هن حالن تي به عرض ٿو ٿيم. اڙي ڇا جي حالن جي ڳالهه نه ڪندس، پنهنجي حالن جي. حال هيڻا سور ٻيڻا، بکن تي برباد ٿي وياسين. حال هيڻا سور ٻيڻا، بکن تي برباد ٿي وياسين. جڏهن تنهنجي جدائيء جو زهر کلندي کلندي پي وياسين. سهڻا سائين کلندي کلندي. زبردست زبردست صفا اصلي من معشوق هاء هاء هاء. اڙي هيڏي پڪ سان چانهه پيئڻ ويو هئين نه؟ نه سائين چانهه پيئڻ ڪاڏي ويو هوس، چانهه نه پيئڻ ويو مان ڪاڏي هوس. هڪ اڌ ڪوپ پارسل نه پيو ڪرايو هجي ها، پر چڪو چڪو ڪري اسان به پيئون ها نڀاڳا ڪيڏو ته ثواب ٿئي ها. اڙي بابا بس دعا ڪيو هڪ چڪر اليڪشن کٽان بابا پوء مڙئي سڀ ثواب جا ئي ڪم ڪبا. برال فقير اپني گهور ته بابا نشا ٿيو آ. ته پوء تو به پٽ کٽيو. هل ڙي ڀلا اهو ٻڌاء ته چانهه کٻي پاسي واري هوٽل تي پيتئي يا سڄي پاسي واري تي؟ کٻي پاسي واري هوٽل تي. ڏسندو وڃو، ڏسندو وڃو سياست جي اڀ تي چمڪندڙ سياستدان جا ڪم. سڄو ڏينهن سنڌ جي حقن جي ڳالهيون ڪندا وتندئي، سڄو ڏينهن. ۽ جڏهن چانهه پيئڻ جو وارو ايندو ته وري پٺاڻ جي هوٽل تي چانهه پيئندا. اڙي بابا ان کي ئي ته سياست چئبو آ. اها سياست ٻڌو نه اٿئي بابا ڏيکارڻ جي لاء ڏند هڪڙا کائڻ جا ٻيا. بهرحال اهي ڳالهيون منهنجون توهان کي سمجهه ۾ نه اينديون. ها وڃو آڌر سوڌر تي چانهه پيتو وڃو وڃو ختم ٿي هلو. اٿ بس اٿ. هيٺ اچي آکري تو به چانهه پيتي اٿئي. اڙي ٻڍڙا اڄ کيون اچي ها، پارسل ڪيون اچي ها. هل ته ماٺ واري جيڪو آهي سو حاڪم هوٽل واري کي اعلان ڪيان، 20 رپيا پيا آهن، اڌ وٺون ته اڌ مون ٻئي ٿا پيئون هليا. هلي هيڏي، اسان جي ته قسمت ئي ڦٽل آ، الله جو قسم آ، اسان جو فن رڳو ايلازن ۾ پورو ٿي ويو. هل هل.